دنیا کے ہے مسافر، منزل تیری قبر۔ دنیا کے ہے مسافر، منزل تیری قبر۔ طے کر رہا ہے جو طے کر رہا ہے جو دو دن کا یہ سفر ہے۔ دنیا کے مسافر۔ جس وقت وقت مقرر آ جائے تاخیر نہیں، ایک لمحہ برابر لا یستاخرون ساعۃ ولا یستقدمون، ایک لمحہ برابر بھی تاخیر نہیں کی جائے۔ اور دوسرا، جس مقام پہ بھی انسان ہو اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، جس طرح مرضی انسان اپنی موت کو بچنے کا انتظام کر لے، نہیں بچ سکتا جب اللہ تعالیٰ کا فیصلہ آ جائے۔ تو حضرات سانو چاہیے اسی اس سفر واسطے یقینی تیاری کریں۔ موت تو بڑی نصیحت ہوئی، اللہ تعالیٰ کا انسان تو ایک وقت کے اندر ساری دنیا کے لوگوں کو، ایک شہر کے لوگوں کو، یہ ایک علاقے کے لوگوں کو بلانا، لیکن تنہا بلانا، بچپن کے اندر بلانا، بڑھاپے کے اندر بلانا، اچانک موت کے اندر بلانا، بیماری کو بعد بلانا، اصل کے اندر تلک الامثال نضربها للناس لعلهم يتفکرون۔ اللہ تعالیٰ کی طرف وہ سانو نصیحت ہے کہ لوگوں کا قیامت تک اپنے رب کے سامنے تسی اس بات کا گیلا شکوہ نہ کرے کہ سانو پتہ نہیں چلے۔ تو اس وجہ سے میرے بھائیوں، موت کو بڑی نصیحت ہوئی، کسی کو کوئی پتہ نہیں، جوانی کے اندر چلے جائے، اچانک موت، صبح ویلے انسان کئی منصوبے ذہن کے اندر لے کے نکل ہے، لیکن وہ اپنا دن بھی مکمل نہیں کر سکتا، اور موت جام پی لیتا ہے، اس رستے سے چل پڑتا ہے۔ تو اگر اس رستے سے جانے والا انسان کامیابی نہ حاصل کر سکے، دوبارہ تو کوئی چانس نہیں۔ اس وجہ سے سانو چاہیے اسی اپنی زندگی کی اصلاح اس انداز میں کریے کہ سارے نے اس سال پھر لیٹنا ہے، قبر کے اندر جانا ہے، موت کا جام پینا ہے، میدان محشر کے اندر پیش ہونا ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے، اللہ تعالیٰ بھائی میاں عبدالوحید صاحب کی وعدانیاں اگلیاں منزلہ آسان فرمائے، اللہ تعالیٰ ان کی قبر کو جنت کا باغ بنائے، اللہ تعالیٰ ان کی قبر کو طاقت دینے والی وسیع فرمائے، اللہ تعالیٰ نور کی موسم دے جمیل عطا فرمائے۔ السلام علیکم۔ موت کا رکھنا ہر بندے سیکھنا ہے، اللہ نے رائے، اللہ نے فیصلے جو ہمارے لیے ہو رہے ہیں۔ سانو پتا ہے کہ صبر ہی اصل چیز ہے جہاں ٹائم سے ہی کرنا ہے۔ تو میں جن لوگ آئے نے بڑے سینئر علماء کرام بھی آئے ہیں، لیکن جنازے کا موقع اپنے نکے بڑھا ملتا ہے۔ جو پڑھتا ہوتا سی ساری خواہش ہوتی تھی کہ آپ بڑے کاش کر یہی بھی بڑے ہوتے، لیکن اب بڑے دور ہو گئے ہیں۔ لیکن ساری دعاواں نے کہ ہمدہ بھائی سارا چھوٹا بھرا ہے، بعد میں بھرا نے کہا سی کہ ہمدہ کو پڑھاؤ، اس کا چھوٹا بھی ہے۔ گل ہے دنیا دے کے ہم آواز ہو جاتے ہیں، کسی کو نہیں کسی وقت کو ساری ماں کو دے تو گیا ہے، اسی اس کی مدد چاہتے ہیں، انہوں اللہ کی ذات خاطر معاف کر چھوڑے جائے۔ جنیاں کمیاں پیشیاں ہو جاتی ہیں، اگر پھر بھی کسی کا لینا دینا بھی ہوئے تو ایسی بات کرا اللہ کی ذات خاطر معاف کرے جائے۔ کہ سنت مطابق جنازہ آئے گا، دعا قبر پہ جا کے ہوئے گی۔ جزاک اللہ۔ اللہ اکبر۔
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا أيتها النفس المطمئنة يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي الله أكبر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله أكبر اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم لا تحرمنا أجرها ولا تذلنا بعدها اللهم لا تحرمنا أجرها ولا تفتنا بعدها اللهم اغفر لها وارحمها اللهم اغفر لها وارحمها اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها واكرم نزلها ووسع مدخلها واغسلها بالماء والثلج والبرد ونقها من الخطايا اللهم نقها من الخطايا اللهم نقها من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس اللهم أبدلها دارا خيرا من دارها اللهم أبدلها دارا خيرا من دارها
جنة الفردوس اللهم أدخلها الجنة الفردوس اللهم أدخلها الجنة الفردوس وأعذها من عذاب القبر وعذاب النار وأعذها من عذاب القبر وعذاب النار اللهم أعذها من عذاب القبر وعذاب النار اللهم إنها عبدك بنت عبدك احتاج إلى رحمتك وأنت غني عن عذابها وإن كان محسنا فزد في حسناتها وإن كان مسيئا فتجاوز عن سيئاتها اللهم لا تحرمنا أجرها ولا تفتنا بعدها اللهم إن فلانا بنت فلان وحبل جوارك وجها من فتنة القبر وعذاب النار وقها من فتنة القبر وعذاب النار وقها من فتنة القبر وعذاب النار وأنت أهل الغفاء والحق وأنت أهل الغفاء والحق وأنت أهل الغفاء والحق اللهم اغفر لها وارحمها اللهم اغفر لها وارحمها إنك أنت الغفور الرحيم اللهم أنت ربها وأنت خلقتها وأنت هديتها وأنت قدست روحها وأنت أعلم بسرها وعلانيتها جئنا شفعاء فاغفر لها جئنا شفعاء فاغفر لها جئنا شفعاء فاغفر لها اللهم اجعلها قبرها اللهم اجعل قبرها روضة من رياض الجنة اللهم اجعل قبرها روضة من رياض الجنة اللهم اجعل قبرها روضة من رياض الجنة اللهم اغفر لها وارحمها إنك أنت الغفور الرحيم الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله तेरी कबर जब से बनी है दुनिया लाखों करोड़ों लाखों करोड़ों बाकी रहने को मिट्टी में सब सो मिट्टी में सब सो इस बात को न भूलो इस बात को न भूलो सबका यही शेर है दुनिया के है मुसाफिर मंजिल तेरी कब्र आँखों
से तूने अपनी देखे कई जनाज़े, देखे कई जनाज़े। हाथों से तूने अपने दफनाए कितने मर्द, दफनाए कितने मर्द। अंजाम से तू अपने, अंजाम से तू अपने क्यों इतना बेखबर है। दुनिया के है मुसाफिर, मंजिल तेरी कब्र। दुनिया के है मुसाफिर, मंजिल तेरी कब्र। दुनिया के है मुसाफिर, मंजिल तेरी कब्र। तय कर रहा है जो तू, तय कर रहा है जो तू, दो दिन का ये सफर है। दुनिया के मुसाफिर, मंजिल तेरी कब्र है। जब से बनी है दुनिया लाखों करोड़ों, लाखों करोड़ों, बाकी रहने को मिट्टी में सब सो, मिट्टी में सब सो। इस बात को न भूलो, इस बात को न भूलो, सबका यही हश्र है। दुनिया के है मुसाफिर, मंजिल तेरी कब्र है। आँखों से तूने अपनी देखे कई जनाज़े, देखे कई जनाज़े। हाथों से तूने अपने दफनाए कितने मर्द, दफनाए कितने मर्द। दुनिया के है मुसाफिर, मंजिल तेरी कब्र है। दुनिया के है मुसाफिर, मंजिल तेरी कब्र है। तय कर रहा है जो तू, तय कर रहा है जो तू, दो दिन का ये सफर है। दुनिया के मुसाफिर, मंजिल तेरी कब्र है। जब से बनी है दुनिया लाखों करोड़ों, लाखों करोड़ों, बाकी रहने को
سو مٹے سب سو اس بات کو نہ بھولو اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے آنکھوں سے تو اپنی دیکھے کئی جنازے دیکھے کئی جنازے ہاتھوں سے تو نے اپنے دفنائے کتنے مرد دفنائے کتنے مرد انجام سے تو اپنے انجام سے تو اپنے کیوں اتنا بے خبر ہے دنیا کے ہے مسافر منزل تیری قبر دنیا کے ہے مسافر منزل تیری قبر دنیا کے ہے مسافر منزل تیری قبر طے کر رہا ہے جو طے کر رہا ہے جو دو دن کا یہ سفر ہے دنیا کے مسافر منزل تیری قبر ہے جب سے بنی ہے دنیا وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا نسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم اللهم إنا نسألك اللهم اغفر لحيها وميتها وشاهدها وغائبها وصغيرها وكبيرها وذكرها وأنثاها اللهم من أحييتها منا فأحيها على الإسلام ومن توفيتها منا فتوفها على الإيمان اللهم لا تحرمنا أجرها ولا تذلنا بعدها اللهم لا تحرمنا أجرها ولا تذلنا بعدها اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها وأكرم نزلها ووسع مدخلها واغسلها بالماء والثلج والبرد ونكها من الخطايا كما نكيت الثوب الأبيض من الدنس وعبدله دارا خيرا من دارها وعبدله دارا خيرا من دارها وأهلا خيرا من أهلها وزوجا خيرا من زوجها وأدخله الجنة وأعذه من عذاب القبر ومن عذاب النار وأدخله الجنة وأعذه من عذاب القبر ومن عذاب النار وأدخله الجنة وأعذه من عذاب القبر ومن عذاب النار اللهم أنت تقبضت روحها
وأنت أعلم بسرها وعلانيتها جئنا شفعاء فاغفر لها وارحمها إنك أنت الغفور الرحيم واغفر لها وارحمها إنك أنت الغفور الرحيم اللهم إن فلان ابن فلان في ذمتك وحبل جوارك فقها من فتنة القبر ومن عذاب النار فقها من فتنة القبر ومن عذاب النار فقها من فتنة القبر ومن عذاب النار اللهم إنه عبدك وابن أمتك احتاج إلى رحمتك إن كان محسنا فزد في حسناته وإن كان مسيئا فتجاوز عنه وإن كان مسيئا فتجاوز عنه تخلى من الدنيا وأهلها وإن كان زاكيا فزكها وإن كان مخطئا فاغفر لها وارحمها إنك أنت الغفور الرحيم وأنت أهل الوفاء والحق فاغفر لها وارحمها إنك أنت الغفور الرحيم فاغفر لها وارحمها إنك أنت الغفور الرحيم یا رب العالمین تو ہی زمین و آسمان کا خالق اور مالک ہے اور جو ان کے درمیان چیزیں تو ان کا بھی خالق اور مالک اور پالنے والا ہے اپنی رحمت سے اے رب العالمین کی قبر کو کشادہ فرما حد نگاہ ان کی قبر کو کشادہ فرما بشری تقاضا سے باحثیت انسان کے رب العالمین جو غلطیوں کو تحریم کے اپنے حضور درگزر و معاف فرما رب العالمین تو ہی گناہوں کو بخشنے والا ہے ولا یغفر الذنوب الا انت فاغفر لها وارحمها انك انت الغفور الرحیم فاغفر لها وارحمها انك انت الغفور الرحیم رب العالمین کے گناہوں کو نیکیوں میں تبدیل کر دے رب العالمین ہم جتنے لوگ کھڑے ہیں تیری رضا سے ہم راضی ہیں اللہ تو بھی راضی ہو جائے رب العالمین کبیرہ صغیرہ سب گناہوں کو معاف فرما دے اور جتنے دیگر ہمارے عزیز و اقارب یہاں پر لیٹے ہیں اللہ سب کے گناہوں کو معاف فرما دے اللہ سب کی جتنے بھی قبرستان والے ہیں سب کی قبروں کو کشادہ فرما سب کے کبیرہ صغیرہ گناہوں کو معاف فرما دے اے رب العالمین تو پاک پروردگار قہار جبار متکبر ہے رب العالمین تو ہی سب کے گناہوں کو معاف کرنے والا ہے ولا یغفر الذنوب الا انت فاغفر لهم کوئی نہیں معاف کر سکتا اللہ تیرے سوا تو اپنی رحمت سے ان کو معاف فرما ان کے درجات بلند فرما رب العالمین تو پاک پروردگار ہے قہار جبار متکبر ہے رب العالمین اپنی رحمت سے ان کو معاف فرما دے اے رب العالمین ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما دے اللہم انا نسألک الجنت الفردوس واعوذ بک من النار اللہم انا نسألک الجنت الفردوس واعوذ بک من النار اللہم انا نسألک الجنت الفردوس واعوذ بک من النار اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين